بسم اللہ مرشد۔ کہ اے ساول دے رنگ مصرعے ہن، اے بھوئیں دا سینہ ڈائری اے، محسوس تھیندے یا شاعری اے۔ واہ واہ۔ فیض فقیر ݙسایا ہا، استاد اپݨے سمجھایا ہا۔ واہ واہ، واہ واہ۔ تے سݨی ڳالھ ہامی لا کن تے میں، استاد اپݨے دی من تے میں، نہ دل اپݨا مایوس کیتے، میں موسمیں کوں محسوس کیتے، جݙاں سرمیں دے کوئی پھل نسرین، جݙاں چیتریں دے وچ وݨ پھپھڑین، جݙاں تیز ہوا دے جھولے آئے، جݙاں جھڑ توں برف دے گولے آئے، جݙاں گھل پئی تیز اندھاری اے، جݙاں ٹاہلیاں جھمر ماری اے، دل رم جھم دی ویہاند لڳی، جݙاں ساوݨ دی سغراند لڳی۔ واہ واہ، واہ واہ۔ دل رم جھم دی ویہاند لڳی، جݙاں ساوݨ دی سغراند لڳی، جݙاں بدرا دی اکرس ہئی اے، ول پگھر اڈھیندیاں چس ہئی اے۔ جݙاں بعد خزاں دا موسم آئے، جݙاں دھپ تے چھاں دا موسم آئے، جݙاں بعد خزاں دا موسم آئے، جݙاں دھپ تے چھاں دا موسم آئے، جݙاں جھومری کر تے کھتر ڈھٹھے، جݙاں وݨ توں پیلے پتر ڈھٹھے، جݙاں آڑ تے ݙیمبو کھڑ مارے، جݙاں چندر اسمان تے پڑ پڑ مارے۔ واہ واہ، واہ واہ ساغر، بہت اچھے۔ جݙاں آہڑ دے ݙیمبو کھڑ مارے، جݙاں چندر اسمان تے پڑ مارے، جݙاں تاریاں اپݨی کھٹ جوڑے، جݙاں ݙیوے اپݨی وٹ جوڑے، تے جݙاں تاریں اپݨی کھٹ جوڑے، جݙاں ݙیوے اپݨی وٹ جوڑے، جݙاں لالیں دی ٹاں ٹاں تھئی اے، جݙاں کانویں دی کاں کاں تھئی اے، جݙاں چیڑیں دا چلکار تھئے، جݙاں کہیں کوں کہیں نال پیار تھئے، جݙاں کہیں درویش فقیر ولی کہیں جاہ تے ونڄ تے پیار کیتے، جݙاں جیواں خاک کیتے، جݙاں راݨو مومل چنڈ اچ ٻہہ تے بڈھیں کوں پرنایا ہے، جݙاں دولی دول وڄایا ہے۔ ہاں ہاں، واہ واہ۔ جݙاں راݨو مومل چنڈ اچ ٻہہ تے گڈیں کوں پرنایا ہے، جݙاں دولی دول وڄایا ہے، جݙاں آخون بین سݨایا ہے، جݙاں پیر فرید دی کافی کوں کہیں دھن لا تے ورتایا ہے، جݙاں نور جہاں دے غزلیں کوں شرنا اچ کہیں سݨوایا ہے۔ واہ۔ جݙاں ݙاݙے نتھو ویل ہکا آ ماری چوڑ نغاریاں تے، جݙاں ساغر چپڑی مار کرئیں آ ڈھٹھے گرم انڳاریاں تے۔ ہاں ہاں۔ اور جݙاں گھوٹ دی بوا آدھی وچ اݨ چتی ماری پھیری اے، محسوس تھیندے یا شاعری اے۔ واہ واہ، واہ واہ مرشد، کمال ہے، کمال ہے۔ کوئی ٻی سݨا چھوڑو، اے کوئی کجھ آئٹم تھی ڳئے۔ کوئی ہے جیڑھی شے آسان سمجھو۔ تھوڑا یاد کائنی، میں ہک غزل سݨاوݨا چاہندا ہاں۔ بسم اللہ۔ کہ اساں تے رستے تے پھل وکھیجن، مڑی ہوں دا گزر نہیں تھیندا۔ واہ، واہ۔ اساں تاں رستے تے پھل وکھیرین، مڑی ہوں دا گزر نہیں تھیندا۔ اتھاں ہی بندے کوں پیار تھیندے، جتھاں بندے دا قدر نہیں تھیندا۔ ہائے، واہ، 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 واہ۔ اساں تاں رستے تے پھل وکھیرین۔ مڑی ہݨ ہوندا گزر نہیں تھیندا۔ اتھاں ہی بندے کوں پیار تھیندے، جتھاں بندے دا قدر نہیں تھیندا۔ واہ۔ او نہ الاوے ہا کئی ݙیہاڑے، ولا وی زندگی گزر ونڄے ہا۔ کیا بات ہے۔ او نہ الاوے ہا کئی ݙیہاڑے، ولا وی زندگی گزر ونڄے ہا۔ ہوں سکھݨا ݙیکھݨ وی چھوڑ ݙتے، بندہ اتنا پتھر نہیں تھیندا۔ واہ، واہ۔ تے ساکوں نہ کوہ قاف دے پہاڑیں، سفید دینہیں دے ݙیوو دڑکے۔ واہ۔ ساکوں نہ کوہ قاف دے پہاڑیں، سفید دینہیں دے ݙیوو دڑکے، سبز پری دے نال پیار ہے، مرݨ مریجݨ دا ݙر نہیں تھیندا۔ کیا بات ہے، کیا بات ہے۔ اتھاں ہی بندے کوں پیار تھیندے، جتھاں بندے دا قدر نہیں تھیندا۔ کیا بات ہے۔ تے میں جیندے حاصل کرݨ دی خاطر وظیفے پڑھدا ہاں رات ساری۔ بے شک۔ واہ واہ۔ میں جیندے حاصل کرݨ دی خاطر وظیفے پڑھدا ہاں رات ساری۔ عجیب ڳالھ اے، ہوں شخص اتے تعویذیں دا وی اثر نہیں تھیندا۔ واہ واہ، واہ واہ۔ اتھاں ہی بندے کوں پیار تھیندے، جتھاں بندے دا قدر نہیں تھیندا۔ واہ۔ او کھل تے آدھے چا ول ٹکرسوں، جے زندگی رہ ڳئی تے ٻئے سیالے۔ کیا بات ہے۔ او کھل تے آدھے چا ول ٹکرسوں، جے زندگی رہ ڳئی تے ٻئے سیالے۔ اونکوں کیا سدھ ہے جو ساݙے کولوں تاں لحظہ کھن وی صبر نہیں تھیندا۔ ہائے ہائے ہائے۔ واہ واہ۔ اخیر ساغر موہاݨے کوں کل رو تے پیریں دے چھالیاں آکھے۔ واہ۔ اخیر ساغر موہاݨے کوں کل رو تے پیریں دے چھالیاں آکھے، جیڑھیاں اچاڑاں تے ہن جھکاڑاں، سرے کنے اے سفر نہیں تھیندا۔ واہ۔ اتھاں ہی بندے کوں پیار تھیندے، جتھاں بندے دا قدر۔ مرشد، غزل ہے کیڑھی، او شاہی کر کے اکثر ڈھیر نکلدے۔ ساݙا دل وی پاکستان دے وانگے ساغر۔ غزل ہے، قطعہ کیا ہے؟ قطعہ مرشد جے مشی یاد آ ڳئے۔ بسم اللہ، بڑا بڑا سوہݨا۔ واہ۔ ہستی والے۔ ہستی والے وستی چھوڑ تے شہر نکل ڳئن۔ واہ۔ معجزہ نہیں جو اجڑ چھوڑ تے نہر نکل ڳئن۔ واہ۔ ساݙا دل وی پاکستان دے وانگ ہا ساغر، کافی لوک حکومت کر تے ٻاہر۔ آہا، واہ واہ، بے حد شکریہ، کمال مہربانی۔